إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعدلوا هو أقرب للتقوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، علماء کرام دی تشریف آوری اور تہاݙی ساݙی حاضری اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ محترم مولانا قاری عبدالشکور صاحب اور ایں مسجد دے متولی حضرات، انتظامیہ دے احباب اور جنہاں دوستاں نے ایہ بزم سجائی ہے، محنت کیتی ہے، تعاون کیتے، محسنین ہن، معاونین ہن، اللہ سوہݨا سب کوں جزائے خیر عطا فرماوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ہے۔ آپ دی حدیث دے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ ہن۔ اور حدیث مبارکہ جامع ترمذی دے اندر موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ترائے قسم دے لوگ ایسے ہن جنہیں دی دعا کوں اللہ تبارک و تعالیٰ رد نہیں کریندا۔ ویسے تاں کوئی دعا وی رد نہیں کیتی ویندی، کہیں نہ کہیں صورت اچ اللہ دی بارگاہ اچ قبول ضرور ہوندی ہے، لیکن ایں حدیث مبارکہ دے مفہوم دا کجھ تہاکوں ایں انداز نال سمجھاواں کہ ترائے قسم دے لوگ ایسے ہن کہ او دعا وچ اللہ کے جیڑھی شے منگن، اللہ انہیں دی رد نہیں کریندا، منگی چیز انہیں کوں ضرور عطا کریندے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، صاف ظاہر ہے بندے بڑے خوش نصیب ہن، اللہ دے ولی ہن، اللہ دے قریبی ہن، نیک آدمی ہن، اچھے آدمی ہن۔ جیڑھی شے منگن اللہ رد نہ کرے، کوئی تھوڑا اعزاز نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، او ترائے قسم دے لوگ ہن۔ انہاں وچوں پہلا بندہ کیڑھا ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، پہلا بندہ ہے مظلوم، جیڑھے بندے دے اتے خواہ مخواہ ایویں ظلم پیا تھیندا ہووے، زیادتی تھیندی پئی ہووے، سوتر ظلم پئے کریندن، ملیر، مسات، رشتہ دار، وستی آلے، پیسے آلے، ذرا چنڳے چوکھے، کہیں ویلے اوندا گھا کپ گھدا، کہیں ویلے اوندا مال چھکوا گھدا، کہیں ویلے اوندے ٻالیں کوں کٹ ݙتا، کہیں ویلے اوندی پاݨی دی نالی بند کر ݙتی، کہیں ویلے اوندا رستہ بند کر ݙتا۔ کہیں ویلے اوندی رپٹ چا کٹوائی، کہیں ویلے اوندے اتے پرچہ چا کروایا، کہیں ویلے اوندے نال بھڑاند کیتی، کہیں ویلے اوندی بے عزتی کیتی۔ جیڑھا بندہ مظلوم ہے، اور مظلوم دا مطلب اے ہے کہ اوندا قصور کوئی نہ ہووے، میں ہاں قصوروار لیکن لاتھا کٹیا ہوواں تاں میں مظلوم نمی۔ پہلے کیا پتہ میں کٹیجݨ کے ڈھیر کٹی کھڑا ہوواں، کیا پتہ ہݨ جیڑھا کجھ میݙے نال تھیندا پئے ایندی تریہائی چوتھائی زیادہ میں کیتی ودا ہوواں۔ ایں نا مظلوم دا مطلب ہے، جیویں ظاہری طور تے اوندا کوئی قصور نہیں، بے قصور ہے، ایویں او حقیقت اچ ہی بے قصور ہووے تے ول اوندے نال زیادتی تھیندی پئی ہووے، تاں سمجھو کہ او بندہ مظلوم ہے۔ اور آپ نے فرمایا، جیڑھے ویلے مظلوم بندہ ہتھ چا کے کوئی دعا کرے، او دعا کرے یا اوکوں بد دعا آکھو، جیڑھی شے وی آکھو، آپ نے فرمایا، اللہ تعالیٰ ایندی جیڑھی شے منگسی، اللہ ضرور قبول کریسی۔ ہیں واسطے نبی علیہ السلام نے فرمایا، واتق دعوة المظلوم، مظلوم بندے دی آہ کیں، بد دعا کیں، تے اوندے اے ہتھ چاوݨ کے بچے کرو۔ اے پہلے قسم دے لوگ ہن جیڑھے مظلوم ہن۔ او مظلوم چاہے سکی بھیݨ ہووے، بھرا ظلم کیتی کھڑا ہووے، کئی بھاویں حاجی نمازی ہوون، پہلے میں اپݨی دھی ݙے ݙتی ہے ڄماترے کوں، دماد کوں، نکاح ہی کر ݙتم، رشتہ ہی کر ݙتم، 6 مہینے دے بعد میں پھٹ ڳیاں، گھر ٻلہا ݙتی ہم، بابا ساکوں طلاق چاہیدی ہے۔ ڄماترا تے دماد آہدے، میں تیݙی دھی وساوݨ چاہنداں۔ دھی اوندی آہدی ہے، ابا میں اپݨے گھر والے نال وسݨ چاہندی ہاں، لیکن حاجی آہدے کائنا۔ بس تیکوں نہیں پتہ ہے، میکوں پتہ ہے۔ اے وی ظلم ہے۔ اور ویسے وی جیڑھے ویلے لڑکی، دھی، بھیݨ کہیں دے گھر پڄ ونڄے تے جیڑھا اوندا خاوند ہے نا، خاوند دا تے پیو ماء دا اگر ٹکراؤ تھیوے نا، شریعت آہدی ہے عورت کوں کہ توں اپݨے خاوند دے نال تھی، اپݨے شوہر دے نال تھی، شوہر دی توقیر کر، عزت کر، احترام کر۔ ہک شادی دے موقع تے ابا تیکوں آہدے تیاری کر کے آ ونڄ، ساݙے سکے ہن قریبی، تے گھر والا آہدے تیں نہیں ونڄݨا، اتھاں بے پردگی ہوندی ہے، جہالت ہوندی ہے۔ شریعت آہدی ہے اتھاں ابے دی نہیں منݨی، شوہر دی منݨی۔ یعنی اصل میں آکھݨ اے چاہنداں کہ جیڑھا مظلوم ہے بندہ، جیندے نال زیادتی کیتی ونڄے، جیڑھا شودا روندا ودا ہووے ہر ویلے۔ کئی پیو ماء مظلوم ہن، اولاد ظلم کریندی ہے، کئی اولاداں مظلوم ہن، پیو ماء ظلم کریندن۔ فرمایا جیڑھا بندہ مظلوم ہے نا، اوندی کوئی دعا یا بد دعا اللہ رد نہیں کریندا۔ اور ݙوجھے نمبر تے نبی کریم علیہ السلام نے فرمایا، او بندہ جیڑھا بندہ روزے دی حالت وچ ہے، سوار دا روزہ رکھی ودے، خمیس دا روزہ رکھی ودے، ایام بیض دے روزے رکھی ودے، رمضان دا روزہ رکھی ودے، سردیاں ہن، چھوٹے ݙینہہ ہن، روزے ڈھیر رکھدا ہا۔ روزے دی حالت وچ ودے تے روزے دی حالت وچ روزے دار جیڑھے ویلے ہتھ چاوے، جیڑھے الفاظ منگے، جیڑھی دعا کرے، اللہ آہدے، نبی سئیں فرمائے، اللہ ایں بندے دی وی دعا رد نہیں کریندا۔ او تک نہیں کریندا جے تئیں روزہ کھول نہ گھنے۔ یعنی سحری کے گھن کے افطاری تک ایندے واسطے پیکج ہے۔ ایندا پیکج افطاری دے بعد مک ویندے۔ اے پیکج ہے نا جیڑھا، بھئی دعا جیڑھی منگو قبول ہے، اے روزہ رکھݨ کے گھن کے روزے کھولݨ تک ہے، حتیٰ یفطر۔ جیلے روزہ کھول ٻاہسی، ولا بے شک اللہ تعالیٰ کے وت قیام اللیل کرے، دعائیں کرے، کوئی حرج نہیں، لیکن روزے دی حالت وچ کیتی ہوئی دعا اللہ رد نہیں کریندا۔ اللہ ساکوں مظلومیں نال ظلم کرݨ کے وی بچاوے تے اللہ ساکوں روزے رکھݨ دی وی توفیق بخشے۔ اگر کوئی بندہ آکھے نا بھئی میݙے معدے دا مسئلہ ہے، میݙا معدہ ٹھیک نہیں تھیندا، تے اوکوں میݙی نصیحت ہے، میݙی گزارش ہے کہ او روزے ڈھیر رکھے کرے۔ سمجھ آ ڳئی ہے؟ ہر سوار تے ہر خمیس دے روزے رکھݨ دی ہک وجہ اے وی ہے کہ معدہ درست رہندے۔ مولانا عبدالاحد محمدی صاحب تشریف فرما ہن، حکمت نال وی انہاں دا تعلق ہے۔ نہیں سمجھ آئی؟ ہیں واسطے جیڑھے شوگر دے وݙے وݙے مریض ہوندن نا، او رمضان وچ روزے اگر رکھن چا تے او فٹ ہوندن، انہاں دی شوگر تے، شوگر والے بندے واسطے تو روزہ ہے ضروری، لیکن میکوں سمجھ نہیں آندی، شوگر والے روندے ودے ہوندن بھئی ساکوں شوگر ہے، نہ تے روزے ضرور رکھوں ہا۔ جے شوگر والا ہی روزہ نہ رکھسی تے کون رکھسی؟ اصل تے شوگر دا مطلب اے ہوندا بھئی ہݨ اپݨی مرضی نال کھاوݨا پیوݨا، ٻولو، ٻولو یار۔ تے روزے دا مطلب ایہو ہوندے بھئی اپݨی مرضی نال کھاوݨا پیوݨا، ٻولو۔ شوگر اوندی ٹھیک ہوندی ہے جیڑھا واک کرے تے جیڑھا وات رکھے۔ تے جیڑھا واک نہیں کریندا تے وات نہیں رکھدا، تے وات ہی رکھݨا ہووے تے واک ہی کرݨی ہووے، تے روزے وی رکھے تے رمضان آوے تے رات دا قیام ہی کرے۔ قیام کرݨا واک کرݨا ہے تے روزہ رکھݨا وات رکھݨا ہے، شوگر دی چھٹی۔ استاد جی کیویں؟ ہاں، میں تہاݙا شاگرد بݨدا پیاں ہولے ہولے۔ کیونکہ میں آپ مریض ہاں ایں مرض دا، اللہ نجات ݙیوے۔ میکوں بڑا تجربہ ہے، جݙاں روزے رکھوں بندہ فٹ، روزے نہ رکھو جا جا تے منہ ماریا، اتھاں وت عنایت پور والیاں کشے پکائی، وت اڳوں غازی پور والیاں کشے پکائی، پتہ کائنی اڄ پکائی پن یا کائنا۔ وت اڳوں کئی اݙے جلال پور والیاں کشے پکائی، میں تھوڑا تھوڑا کھنجے کھنجے اݙو دین پور والیاں آکھیا بھئی ساݙی ڳڑ والی چاہ پیتی ونڄائے۔ او تک دیرے کنے پہلے پہلے ساݙے جیڑھا نا وت حال پورے ہوندن۔ جلے گھر ڳیا ڈٹھا پیا ہویا۔ شوگر والا بندہ وات رکھے تے ٹھیک رہ ویندے۔ خیر، اے تے ایویں ضمنی ڳالھیں ہن۔ مظلوم بندے دی دعا اللہ رد نہیں کریندا تے روزے دار بندے، ایندا مطلب ہے اگر تساں چاہندے ہو نا اللہ تہاݙی دعا قبول کرے، روزہ رکھیا چا کرو، ول دعا کیتی چا کرو، اللہ تہاݙی دعا قبول کر ݙیسی۔ نہیں سمجھ آئی؟ مظلوم بندے دی دعا رد نہیں کریندا، روزے دار بندے دی دعا وی اللہ، ٻولو بھائی۔ تے تریجھا بندہ کیڑھا ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، الامام العادل۔ ݙیکھݨا میری طرف ہے ذرا۔ جناب نبی کریم علیہ السلام نے فرمایا، ایسا بندہ جیڑھا نگران ہے، ایسا بندہ جیڑھا سربراہ ہے، ایسا بندہ جیڑھا وݙیرا ہے، ایسا بندہ جیڑھا ناظم ہے، ایسا بندہ جیڑھا منیجمنٹ سنبھلیندے، ایسا بندہ جیڑھا ایڈمن ہے، ایسا بندہ جیڑھا پرنسپل ہے، ایسا بندہ جیڑھا مدیر ہے، ایسا بندہ جیڑھا گھر دا سربراہ ہے، جیڑھا بندہ یونین کونسل دا سربراہ ہے، جیڑھا صوبائی حلقے دا سربراہ ہے، جیڑھا این اے حلقے دا سربراہ ہے، یا جیڑھا بندہ اپݨے ضلع دا سربراہ ہے، یا جیڑھا بندہ اپݨے صوبے دا سربراہ ہے، یا جیڑھا بندہ اپݨے ملک دا سربراہ ہے۔ امام دا معنی ہے سربراہ، امام دا معنی ہے رہبر، امام دا معنی ہے پیشوا، جیندے انڈر لوگ کم کریندے ہوون۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا رہبر، جیڑھا رہنما، جیڑھا پیشوا، جیڑھا امام، جیڑھا مقتدا، جیڑھا ناظم، جیڑھا چیئرمین، جیڑھا پرنسپل، جیڑھا مدیر، جیڑھا دنیا کائنات دا وݙیرا، جیڑھا وی انچارج ہے، نگران ہے، اپݨی اپݨی رعایا دے نال، اپݨے اپݨے ماتحت لوگیں دے نال، او رعایا چار بندیں دی ہے یا 400 بندیں دی ہے، او رعایا 400 بندیں دی ہے یا 4000 بندیں دی ہے، 4000 بندیں دی ہے یا 4 لکھ تے 4 کروڑ بندیں دی ہے، چاہے ہک بندے دی رعایا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا جیڑھا اپݨی رعایا تے ماتحت لوگیں دے نال ہر معاملے چ عدل کریندا ہووے، ہر معاملے چ انصاف کریندا ہووے، انہیں نال الاوے تے انصاف نال، لین دین کرے تے انصاف نال، انہیں دی جگہ بݨاوے تے انصاف نال، انہیں دی ڈیوٹی چلاوے تے انصاف نال، انہیں دے نال پیش آوے تے انصاف نال، انہیں دے اندر عدل کرے، کھاوݨ پیوݨ دے معاملے چ عدل کرے، انہاں دے کپڑیاں دے معاملے چ عدل کرے، انہاں دے سمݨ ٻہݨ دے معاملے چ عدل کرے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا حکمران، جیڑھا گورنر، جیڑھا صدر، جیڑھا وزیر، جیڑھا پیو اپݨی اولاد دے درمیان، جیڑھا ݙاݙا اپݨے ٹبر دے درمیان، جیڑھا تحصیل ناظم اپݨی تحصیل دے درمیان، جیڑھا جیڑھا وݙیرا اپݨی رعایا دے درمیان عدل کریندا رہسی، ہتھ چا کے جݙاں جیڑھی دعا کریسی، اللہ قبول فرما چھوڑیسی۔ کئی شے سمجھ آئی وے؟ ہݨ ترائے کم کرݨن۔ اگر کوئی بندہ مظلوم بݨ ڳئے، دعا جیڑھی کریسی اللہ قبول کریندا۔ نمبر 2، نمبر 2، ہاں ٹھیک ہے، جزاک اللہ خیر۔ نمبر 2، جیڑھا روزہ رکھ کے دعا کرے، اوندی دعا اللہ رد نہیں کریندا۔ نمبر 3، جیڑھا بندہ عدل کرے، انصاف کرے، اللہ اینجھے بندے دی دعا، ٻولو یار، کجھ نال تھیسو نا میݙے، اللہ اوندی دعا کیا کریندے؟ ہݨ میں انہیں ترائے چیزیں وچوں جیڑھی شے ڈسکس کرݨا چاہنداں، او ہے عدل۔ ٹھیک ہے، روزے کوں نسے ڈسکس کریندے، حالی دیر ہے مہینہ ݙو۔ ٹھیک ہے، تے مظلوم ظلم والی ڳالھ ہی وت کہیں ٻئے ویلے۔ جیڑھی شے ہݨ میں ݙسݨا چاہنداں نا، او ہے عدل۔ او کیا ہے؟ انصاف۔ ہݨ ݙیکھݨا میݙو ہے تساں۔ ہݨ ٻئی حدیث سݨاواں تہاکوں۔ اے حدیث ہے، ابو ہریرہ رضی اللہ عنہ راوی ہن، حدیث جامع ترمذی دی ہے۔ ٹھیک ہے، اڳلی ڳالھ سݨ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ہک ݙوجھی حدیث، ݙیکھو میݙو تے میں اڳتے ٹراں۔ اے حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ حدیث مبارکہ دے راوی ہن۔ اے حدیث وی جامع ترمذی دے اندر موجود ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ آہدن، اللہ دے پیغمبر نے فرمائے، لوگیں دے وچوں قیامت والے ݙینہہ سب توں زیادہ بندے جیڑھے اللہ کریم کوں پیارے ہوسن تے اللہ دے قریب ہوسن، انہاں وچوں ہک بندہ او وی ہے، امام عادل، جیڑھا انصاف کریندا ہوسی۔ ان احب الناس الی اللہ یوم القیامۃ وادناہم منہ مجلسا امام عادل۔ تے اللہ دے نبی فرمائے، او بندہ جیڑھا سب توں زیادہ اللہ دے نزدیک قابل نفرت ہوسی تے اللہ کے دور ہوسی، اللہ کے پریں کھڑا ہوسی۔ آپ نے فرمائے، امام جائر، اینجھا بندہ جیڑھا ظلم کریندا ہوسی۔ وابغض الناس الی اللہ وابعدہم منہ مجلسا امام جائر۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بادشاہ، جیڑھا وزیر، جیڑھا نگران، جیڑھا مدیر، جیڑھا ناظم، جیڑھا پرنسپل، جیڑھا وݙیرا اپݨی رعایا نال زیادتی کریسی، اللہ کے دور کھڑا ہوسی تے اللہ واسطے قابل نفرت ہوسی۔ تے آپ نے فرمائے، جیڑھا بندہ عدل کریسی، انصاف کریسی، اے قیامت والے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ دا محبوب وی ہوسی تے اللہ دے نیڑے وی موجود ہوسی۔ ݙو حدیثاں تھی ڳیاں، ݙوہیں جامع ترمذی دیاں، ہک راوی حضرت ابو ہریرہ، ٻئے راوی حضرت ابو سعید خدری۔ یاد تھیاں پن ڳالھیں؟ سمجھ آندی پئی ہے؟ انہیں ݙوہیں حدیث دا مطلب ہے ساکوں انصاف کرݨا چاہیدا۔ میݙو ݙیکھو ہاں، انصاف کریساں، جیڑھی دعا کریساں، اللہ قبول کریسی۔ اے تھوڑا فائدہ ہے؟ اے تھوڑا فائدہ ہے؟ اڳلا فائدہ، انصاف کریساں، اللہ وی محبت کریسی تے قیامت آلے ݙینہہ اللہ اپݨے نیڑے ٻلھیسی۔ اے تھوڑا فائدہ ہے؟ اللہ دے نیڑے ٻہݨ چاہندے ہو؟ اللہ دے قریب او تھیسی جیڑھا انصاف کریسی۔ ہیں؟ اڳلی ڳالھ سݨ، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تریجھی حدیث تیرے سامݨے رکھݨا چاہنداں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، دنیا کائنات والیو، ذرا غور کرو، اے تریجھی حدیث وی ایمان تیرا تازہ تھی ویسی۔ اللہ دے پیغمبر نے فرمائے، قیامت دا ݙینہہ لڳا ہویا ہوسی، سورج سوا نیزے دے برابر ہوسی، حالت کیفیت اے ہوسی۔ اللہ پاک نے قیامت والے ݙینہہ ایویں کرسی آلی کار وݙے وݙے اچے اچے سٹیج بݨواوݨن، منبر بݨواوݨن، لوہے دے نہیں نہیں، سونے دے نہیں نہیں، شیشے دے نہیں نہیں نہیں۔ اللہ دے نبی فرمائے، اللہ نور دے منبر بݨویسی، اچے اچے وݙے وݙے تخت بݨویسی، سٹیج بݨویسی، اپݨے سڄے کھٻے اللہ سٹیج لویسی، سٹیج لڳ ویسن۔ فرشتے آکھسن، اللہ پاکا، تیݙے سڄے کھٻے انہیں اچے اچے منبریں تے سٹیجیں تے کیڑھے خوش نصیب ہن جیڑھے ٻہݨ آلے ہن۔ اللہ فرشتیں کوں آکھسی، پورا مجمع کھڑا ہویا ہے، ساری دنیا کھڑی ہوئی ہے، انہاں دے وچوں انہاں بندیاں کوں پکڑاؤ جیڑھے بندے زمین دے اتے انصاف کریندے ہن، الیندے انصاف نال ہن، ڳالھ انصاف نال کریندے ہن، اپݨی گھر والی نال انصاف کریندے ہن، اپݨی اولاد نال انصاف کریندے ہن، اپݨے گاہک نال انصاف کریندے ہن، اپݨے ملازم نال انصاف کریندے ہن۔ اے انصاف کریندے ہن، انہیں کوں جلدی کرو گھن آؤ۔ ان المقسطین، ان المقسطین عند اللہ علی منابر من نور۔ اللہ دے نبی فرمائے، او فرشتے ہوئے جڑے میں تخت لائے ہوئے ہن، وݙے وݙے منبر میں نور دے بݨائے ہوئے ہن، انہیں نور دے منبریں دے اتے انہاں کوں ٻلھیساں جڑے زندگی اچ عدل انصاف کریندے رہ ڳئے ہوسن۔ کتی حدیثاں تھی ڳن؟ چاچا، میں تہاݙا ٹائم ضائع کائنی کریندا ٻیٹھا۔ میں جیڑھی شے پکائی وداں، لکھی وداں، یاد کیتی وداں، اوہا ٻیٹھا سݨینداں۔ بس میکوں ٻی کوئی ڳالھ نہیں آندی۔ ہک حدیث پاک مکسی ٻی، ہک آیت مکسی ٻی۔ تہاݙی مرضی، ایݙو سݨو، اوݙو گزارو، تہاݙا اپݨا معاملہ ہے۔ لیکن ساری احادیث دا خلاصہ کیا ہے؟ ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو، انصاف۔ متاں کہیں کوں عدل سمجھ نہ آوے، انصاف کرݨا چاہیدا ہے۔ ہݨ چوتھی حدیث سݨاواں۔ ہݨ پہلا فائدہ کیا ہے؟ تیکوں نال نال ڳݨویندا آواں۔ جیڑھا انصاف کرے، اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ جیڑھا انصاف کرے، او اللہ دا محبوب ہوندے۔ جیڑھا انصاف کرے، او اللہ دے نیڑے ہوسی۔ کتی فائدے تھی ڳئے؟ کتی؟ چوتھا فائدہ، جیڑھا انصاف کرے، اللہ اوکوں نور دے منبر تے ٻلھا ݙیسی۔ کتی فائدے تھی ڳئے؟ ترائے حدیثاں تے فائدے کتی؟ پنجویں فائدے تے غور کر تے چوتھی حدیث تے غور کر۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی۔ اڄ حالانکہ موسم سردی دا ہے، سردی دے موسم وچ ہی 500 سال تے کھڑے ہوئے سورج دی تپش تے ٻہݨ دل نہیں پیا آہدا۔ جیڑھے ویلے گرمیاں ہوون ول تاں بندہ لحظہ وی نہیں کھڑ سڳدا، تے جیڑھے ویلے سورج ایویں اچا کھڑا ہوسی جیویں پکھے تہاݙے اچے کھڑے ہوئے ہن، اوں ویلے کیفیت کیا ہوسی؟ جسم تے لباس ہی کائنی ہووݨا، اوں ویلے ول درختاں دا تصور وی کائنی ہووݨا، اوں ویلے پاݨی آلی ڳالھ وی کائنا ہوسی۔ اللہ پاک نے ݙیکھݨے، بندے پسینو پسینہ تھئے کھڑے ہوسن، اپݨے پسینے اچ ٹٻیاں کھڑے کھاندے ہوسن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ست قسم دے لوگ ایہو جہے ہوسن جنہیں کوں اللہ پاک نے سݙ کے اپݨے عرش دی چھاں نصیب کرݨی ہے۔ انہاں وچوں ہک بندہ او ہوسی جیڑھا اپݨی زمین تے عدل کریندا رہ ڳیا ہوسی، جیڑھا انصاف کریندا رہ ڳیا ہوسی۔ سبعة یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ اللہ دے نبی فرمائے، قیامت آلے ݙینہہ کوئی سایہ نہیں ہووݨا، کوئی چھاں نہیں ہووݨی، لیکن اللہ نے انہاں کوں سایہ نصیب کرݨے جیڑھا بندہ اللہ دی زمین تے عدل تے انصاف کریندا ہوسی۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ایݙے ݙیکھو چاچا بزرگا، کیا کرݨا چاہیدا ہے؟ میݙے ݙیکھو، پتہ ہے کم کݙاں خراب تھیندے؟ ایݙے ݙیکھو، اے گھڑی، ایندا انصاف ہے، ایکوں ہتھ دی مرچی اچ پاتا ونڄے، ایہو انصاف ہے نا۔ جے ایکوں میں کھول کے کن نال پا کھڑاواں، رولا پوسی نہ پوسی؟ ٻولیندے نہیں یار۔ انصاف ہے کہ قبلہ ایں پاسے ہے نا، محراب ایݙا ہووے مسیت دا، تے میں محراب بݨا کھڑاواں ایں پاسوں، رولا پوسی کہ نہ پوسی؟ نہیں وے ٻولیندے۔ انصاف ہے کہ چولا اتے پویندے، شلوار تلے پویندی ہے، میں شلوار اتے چا پاواں تے چولا تلے، کھلݨ دی ڳالھ نہیں۔ رولا پوسی کہ نہ پوسی؟ ٻولیندے نہیں وے۔ گاݙی دا جیڑھا بونٹ ہے، بونٹ کوں لہا کے ڈگی آلے پاسے فٹ کر، ڈگی کوں لہا کے بونٹ آلے پاسے فٹ کر۔ سمجھو رولا پئے ڳئے۔ ایندا مطلب ہے جیڑھے ویلے بندہ بے ترتیبا تھیوے تے ناانصافیاں کرے، اوں ویلے ول فساد شروع تھی ویندن۔ جھیڑا مکدا ہی نہیں۔ میں کہ ہر شے انصاف نال رکھو چا، جھیڑا پوسی ہی نہ۔ رولا ہی ختم۔ وݙے دے سر اچ سختی ہوسی نا، جیڑھا جھیڑا نہیں پیا مکدا۔ بے ترتیبی تھئی ہے تاں کم خراب تھئے نا۔ ہووے ہر شے ترتیب نال تے کم خراب تھی سڳدے؟ سجھ کݙوں ابھردا رہندے؟ مشرق والے پاسے۔ لہندا کݙوں ہے؟ تے جݙاں ابھرسی لہݨ والے پاسوں، کم خراب تھیسی کہ نہ تھیسی؟ قیامت آسی کہ نہ آسی؟ ٻولیندے نہیں وے؟ پیریں تے بندہ ٹردے نا، جیڑھے ویلے بندہ پیریں تے نہ ٹرے تے ہتھیں تے ٹرے، پیر اتے تے ہتھ تلے، کم خراب ہویا کہ نہ ہویا؟ ساݙی حویلی اچ جیڑھی جا ساݙی دھی دی بݨدی ہئی، اساں او اگر جا دھی کوں ݙتی رہوں، کݙاہیں رولا نہ پوسی۔ جیڑھی ترتیب ساݙے پتر دی بݨدی ہئی، شریعت نے ترتیباں بݨائن، حداں بݨائن۔ شریعت کوں پہلے پتہ جے بے ترتیبی تھئی تے فساد شروع تھی ویسی۔ اللہ دے اساں تیرے نال انصاف کیتے سے، الذی خلقک فسواک وعدلک۔ اساں تیرے نال جتھاں نک پھبدا ہا، اتھاں ہی پھبائے سے۔ تیݙے کن اساں لاؤں ہا تیݙی کھتی والے پاسے، تیݙا متھا اساں لاؤں ہا تیݙی کھاٻی والی جا تے، تیݙی کھاٻی لاؤں ہا تیݙے کن والی جا تے، تیݙے ہتھیں والی جا تے تیݙے پیر لاؤں ہا، تیݙے پیر والی جا تے تیݙے نک لاؤں ہا۔ ݙسا، اے تیرے نال زیادتی ہے یا کائنا ہئی؟ اللہ دے عدلک، اساں تیرے نال انصاف کیتے، توں ہی تاں ساریاں بے انصافیاں شروع کر ݙتنی۔ تیݙی بے انصافی دی وجہ توں اللہ دی زمین تے فساد ہے۔ بندہ انصاف کرے، عدل کرے، ہر شے دا حق بݨدے، جیندا حق بݨے بس او اونویں کرو چا، رولے ختم۔ جیکوں اللہ نے عزت ݙتی ہے، اوندی عزت منو چا، کݙہیں جھیڑا نہ پوسی۔ بھاویں عمر اچ کوئی چھوٹا کیوں نہیں، تہاݙی قوم دا ہے، تہاݙی برادری دا ہے، نہ کر اوندے نال حسد۔ جیڑھا حق دھی دا بݨدے، او ݙے چا، کݙہیں رولا نہ پوسی۔ جیندا جو اخلاق بݨدے، اوندے نال کر چا، کݙہیں معاملہ خراب نہ تھیسی۔ کتی حدیثاں تھی ڳن؟ چار۔ تے فائدے کتی تھی ڳن؟ میں ڳݨ کے ولا سݨاواں یا یاد ہن؟ اللہ کرے یاد ہوون۔ جیڑھے ویلے بندہ عدل انصاف کرے، جیڑھی دعا کرے، اللہ رد نہیں کریندا۔ جیڑھے ویلے بندہ عدل انصاف کرے، تے او اللہ پاک دے قریب وی ہوندے تے اللہ کوں محبوب وی ہوندے۔ ترائے تھی ڳئے نا۔ چوتھے نمبر تے جیڑھا عدل انصاف کرے، اللہ اوکوں نور دے ممبریں تے ٻلھیسی۔ پنجواں فائدہ، جیڑھا عدل انصاف کرے، اللہ قیامت آلے ݙینہہ اپݨے عرش دی چھاں نصیب کر ݙیسی۔ کیا کرنا چاہیدا ہے؟ ٻولو، عدل۔ کیا کرنا چاہیدا ہے بھائی جان؟ انصاف۔ کیا کرنا چاہیدا ہے؟ ٻولو۔ پٹرول پاوݨا پوندے ٹینکی اچ گاݙی دی، ایویں نا سئیں؟ کیا خیال ہے؟ پٹرول تساں ٹینکی اچ نہ پاؤ، آکھو اڄ ایویں کریندے ہیں جو اے پٹرول پیندے ہیں سلف آلی جا تے، جتھاں چابی لیندے ہیں۔ کیا خیال ہے، گاݙی ٹر پوسی؟ ہیں؟ اچھا، ہݨ اے تقاضا اے ہے کہ ڈگیں دا رخ عمران ساؤنڈ والا میݙو کرے، حق ایویں ہے نا، انصاف ایویں ہے، تے اے رخ ساریاں دا پرتے پھیر کھڑاوے، ول ہر کوئی آکھسی، "وت خیر ہے، تیرا دماغ ٹھیک ہے؟" حق اے ہے بھئی رات the light ٻلے، جے گاݙی آلی لائٹ ݙینہہ دا ٻلدی ودی ہووے تے ہر کوئی آکھسی ایندا بھیجا خراب ہے۔ ایویں یا کائنا؟ ایندا مطلب ہے جݙاں چیزاں بے ترتیبیاں تھیون، مطلب نا انصافی تھیوے، سمجھو کم خراب ہے۔ ایندا مطلب ہے کم ٹھیک اوں ویلے تھیسی جیلے کیا کریسوں؟ ٻولیندے نہیں وے یار، کیا کریسوں؟ ہݨ سݨاواں تیکوں اڳلی ڳالھ، اوئے سݨاواں، قرآن وی سݨدے ہو نا انشاءاللہ۔ میکوں پتہ ہے تساں قرآن دے بغیر تے اٹھݨا ہی کائنی، تے میں وی انشاءاللہ قرآن سݨاوݨ دے بغیر تے اٹھݨا ہی کائنی۔ نعرہ تکبیر! چلو جی، سݨا ݙیواں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ہݨ اے کتی حدیثاں پہلے سݨائی ٻیٹھاں؟ ہاں جی، چار۔ تے فائدے کتی؟ پنج۔ شاباش، کوئی ہک ݙو ڄݨے میرے نال تھیوو یار، تہاݙی مہربانی ہوسی۔ کنہیں کوں تاں دھپ کھا لتھی ہے۔ ودا میݙا کوئی قصور کائنی، میں اپݨی چھاں ڳول گھدی ہے۔ ہاں، میں اپݨا جتھاں وینداں، کرسی میز اپݨی چاتی وینداں۔ اڳوں بھاویں کوئی ناراض ہی تھیوے۔ ہے نا سئیں؟ کیونکہ پہلے انہیں کوں جتی پٹ مرو، اے آکھسن کائنا ایویں ٹھیک ہے۔ ہݨ انہیں کوں کیا پتہ، تقریر کرݨی ہوندی ہے، اساں بھی ٹھیک ہے ایویں۔ ساکوں کوئی بندہ آکھے ݙیکھو ہاں بھئی میں گوبھی، آلو، ٹماٹر، وصل ٹھیک رکھی ٻیٹھاں، ہݨ ساکوں کیا پتہ گوبھی، آلو، ٹماٹر دا۔ ہݨ میکوں جو ڄٹ آکھے، مولوی صاحب ݙیکھ ہاں فصل میری کھاد تے آئی پئی ہے، بھئی میکوں کیا پتہ؟ ہݨ ڄٹ کوں آکھو بھئی فلانی آیت قرآن اچ کتھاں ہے، ڄٹ کوں کیا پتہ؟ ہر کہیں دا اپݨا کم ہوندے۔ کئی متولی، کئی جلسے کراوݨ والے بعض دفعہ ایویں ناراض تھی ویندے نے، یار اساں جیویں بݨائی کھڑے ہاسے مولوی صاحب، بس ٹھیک ہے یار، توں عجیب آدمی ہیں۔ ݙسو، انہیں کوں پتہ ککھ دا کائنی ہوندا۔ چلو، اللہ خیر کرے انشاءاللہ۔ توجہ ہے۔ میں اڳے آکھیے عبدالشکور صاحب کوں میں کہ انہیں میرے ویڈیو بݨائی ہے نا، میں کہیا اتھاں میں تاں نہیں ٻہہ سڳدا۔ آکھے سئیں تساں ٻہو نہ ٻہو، ٹھاندا ایویں پیا سٹیج۔ چلو، میں کہیا میں ٹھہیساں انشاءاللہ۔ ہݨ ݙسو، ٹھاندا پیا یا کائنی ٹھاندا پیا؟ ہیں؟ ٹھہے نہ ٹھہے، اساں ٹھہا ݙتے۔ ہاں، انشاءاللہ۔ اے علماء واسطے ہک مختصر جیہاں لطیفہ ہے، ساݙے استاد جی نہ پڑھیندے ٻیٹھے ہن، اے حدیث دیاں کتاباں بغیر اعراب دے ہوندن، استاد جی شیخ عرفان صاحب، تے او ہک ول ٻال پڑھدن، بغیر اعراب دے عبارت پڑھݨی پوندی ہے، تے کتھائیں ہائی زبر تے او ٻال پڑھی ڳئے زیر، تے استاد جی آکھے، اوئے، اتھاں زبر ہئی، زیر کیوں پڑھی؟ او ہولیوں لے کے، استاد جی، ٹھاندا ایویں پیا۔ ٹھاندا ایویں پیا۔ تے چلو، عبدالشکور صاحب ساݙا بھرا ہے، میں کہیا، با ٹھاندا ایویں پیا۔ میں کہیا، میں تیکوں ٹھہا ݙکھیساں۔ ہاں جی، توجہ ہے انشاءاللہ۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ہݨ میں عدل کیتے، جتھاں سٹیج پھٻدا ہا، اتھاں ہی پھٻائے۔ اوں ویلے بے عدلی تھئی پئی ہئی۔ ہے نا سئیں؟ ترتیب ذرا ٻئی طرح وے آئی۔ قرآن کریم دی پہلی آیت، او حدیثاں یاد ہن؟ کتی؟ چار۔ کتی؟ چار۔ تے فائدے؟ پنج۔ تے ہݨ کیا سݨیندا پیاں؟ قرآن۔ ٻولو یار۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، اے پہلی آیت کریمہ ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، دنیا کائنات والیو، ان اللہ، ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ سورت دا ناں سورۃ النحل ہے، 14واں سپارہ ہے، آیت نمبر 90۔ اللہ فرمیندے، او دنیا کائنات والیو، اللہ تہاکوں حکم ݙیندے کہ تساں انصاف کیتا کرو۔ اللہ حکم ݙیندے تے اللہ دا حکم وجوب واسطے ہوندے، اللہ دا حکم فرض واسطے ہوندے۔ یعنی اللہ پاک نے فرض کر ݙتے کہ تساں انصاف کیتا کرو، عدل کیتا کرو۔ رب دے قرآن دا ݙوجھا مقام ہے۔ اللہ پاک نے سورۃ انعام دے اندر فرمائے، آیت نمبر 152 ہے، اللہ دے، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ۔ اللہ دے، جیڑھے ویلے الایا کرو، بھاویں تہاݙا کوئی قریبی رشتہ دار کیوں نہ ہووے، اپݨا کیوں نہ ہووے، پرایا کیوں نہ ہووے، جیڑھے ویلے الایا کرو، ٻولیا کرو، الایا وی انصاف نال کرو۔ اللہ نے ول ہی جا تے آخر اچ فرمائے، ذلکم وصاکم بہ لعلکم تذکرون۔ اے عدل نال الاوݨا، انصاف نال الاوݨا، اے میں اللہ دی وصیت ہی وے۔ اگر تساں نصیحت پکڑی چا تے عدل کیتا کرو اپݨی زبان دے ٻولیں وچ، میں اللہ پاک تہاکوں قرآن کے فائدہ نصیب کر ݙیساں۔ کتی آیتاں تھی ڳئے؟ ݙو۔ ٻولو یار، ٻولو۔ سورۃ النحل تے سورۃ انعام۔ اڳلی آیت سݨ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، سورت دا ناں سورۃ، اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، سورت دا ناں سورۃ الحجرات۔ اللہ دے، وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ۔ انصاف کیتا کرو، جیڑھے ویلے انصاف کریسو، اللہ تہاݙے نال محبت کریسی۔ آ تیکوں قرآن دا چوتھا مقام سݨاواں، سورت دا ناں سورۃ المائدہ ہے، چھیواں سپارہ ہے۔ اللہ دے، اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون۔ علماء دے سامݨے، قراء دے سامݨے میݙی کیا مجال کہ میں قرآن پاک پڑھ سڳاں، اپݨی اصلاح واسطے ٻیٹھا پڑھداں۔ مولانا قاری عبدالاحد صاحب ماشاءاللہ مضبوط قاری ہن عالم دے نال نال، اور ایویں قاری اسماعیل محمدی صاحب، اور ایویں قاری عبدالشکور صاحب، باقی ماشاءاللہ قراء حضرات ٻیٹھن۔ قرآن انہیں سارے آیات دا مطلب ہے انصاف کیتا کر۔ کیا کیتا کر بھائی؟ ٻولو۔ حدیثاں کتی سݨین وے شروع وچ؟ تے آیتاں کتی تھی ڳن؟ یاد کائنی۔ چلو، تہاݙی مرضی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ہک ٻئے مقام تے، ان اللہ یامر بالعدل، سورۃ النحل، تے سورۃ انعام، تے سورۃ حجرات ترائے، تے سورۃ المائدہ چار، تے اڳلی پنجویں آیت۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمائے، پنجویں سپارہ ہے، سورت دا ناں سورۃ الشوریٰ ہے۔ نبی کریم علیہ السلام فرمائے، وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ، اللہ نے میں نبی کوں وی حکم ݙتے کہ تساں وی انصاف کیتا کرو۔ تہاݙا کیا خیال ہے، ساݙے نبی پاک انصاف نہ کریندے ہن؟ ٻولو۔ اچھا، وے اے ݙسو، عنایت پور آلیو، نبی سئیں انصاف کریندے ہن تے انہاں کوں جݙاں حکم ہے انصاف کیتا کرو، اساں کیڑھے کھیت دے مالی ہیں؟ ساݙے نبی کوں حکم ہے، کیا کیتا کرو؟ اچھا، ایمان نال ݙسا، ساݙے نبی ول انصاف کیتے یا نہیں کیتا؟ ٻولو یار، ٻولو۔ کتی آیتاں تھی ڳن؟ پنج۔ کتی؟ ٻولو۔ چھیویں آیت سݨا ݙیواں۔ اللہ تعالیٰ نے قرآن، سورت دا ناں سورۃ النساء۔ اتنا حدیثاں تہاکوں سݨیندا ٻیٹھاں، اتنا آیتاں، ساریاں دا خلاصہ ایہو جو کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو بھائی۔ اللہ تعالیٰ فرمیندے، وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُم بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا۔ میکوں مولانا عبدالشکور صاحب آہدے ہن، اتھاں ایں ہے تے اتھاں اوں ہے تے اتھاں تقریر او ٻئی کرݨی ہے تے اے ٻئی کرݨی ہے تے او ٻئی، میݙا دماغ اݙیا ڳئے سارا۔ اچھا، کݙہیں مریض ونڄ کے ڈاکٹر کوں آکھے، ڈاکٹر صاحب دوائی او ٻئی نہ ݙیویں تے اے ٻئی ݙیویں تے اے ٻئی نہ ݙیویں، تے جیڑھا مریض آکھے ڈاکٹر آکھسی ڳٹے تے تا ݙیوے، نکل کھڑا تھی۔ ایویں یا کائنا؟ ڈاکٹر پہلے چیک اپ کرویندے، ٹیسٹ کرویندے، مریض کوں ݙیہدے، اوندی نبض، اوندا سارا سسٹم چیک کر کے ول اوندی دوائی لکھدے۔ ایویں لکھے 10,000 دی، لکھے 1000 دی، پچھے مریض کوں گھنݨی پوندی ہے یا کائنا؟ کیا خیال ہے؟ میں تے اوں مولوی کوں مولوی نہیں سمجھدا جیڑھا لوکیں دے آکھݨ تے آ کے مائیک تے شروع تھی ونڄے۔ ہیں؟ اساں اکثر جئیں تے ویندے ہیں، ایویں کئی آ ویسن ڈھیر سیاݨے، مولوی صاحب سلام علیکم، تہاݙے نال ہک کم آہی سئیں۔ میں کہیا جی۔ اتھاں لوک نا دھیریں وݙیاں ٻلہائیں ٻیٹھن، اڄ نا ذرا تھوڑا منڈ کے رکھائے۔ اصل اوکوں نا نبن رشتہ نہیں ݙتا۔ بعد میں پتہ کیتا بھئی نبن ایکوں رشتہ نہیں ݙتا۔ میں کہیا یعنی نبن کے میں کٹیجاں؟ ہیں؟ یعنی اے رول ہے۔ پچھے او نبن ہی ٻیٹھا ہوسی، نبن آکھسی، ݙیکھ وے شودا مولوی ڳالھا ہے، ایکوں ای لائی لڳ ڳئے، جیویں آکھے نہیں، اونویں چا کیتے۔ کیا خیال ہے بھائی؟ ہݨ ݙسو بھئی نبض میں ٹھیک پکڑی ٻیٹھاں؟ ہیں؟ ایہو علاج ضرورت ہا؟ ݙسیندے نہیں بھائی یار۔ دوا شوا تھی نہ پئے، بوتل وی لیندے ہیں انشاءاللہ، بوتل وی۔ جے آپریشن دی لوڑ پئی، آپریشن ہی کریسوں۔ پہلے کوشش ہے بھئی آپریشن کے پہلے کم ٹھیک تھی ونڄے، کیونکہ میں سرجن نمی، میں فزیشن ہاں۔ ٹھیک ہے نا جی؟ سرجن دا کم ہوندے آپریشن کرݨا۔ ٻیٹھن سرجن، آکھسو تے انشاءاللہ وت او وی شروع تھی ویسی کم۔ میݙا کم ہے بھئی میں دوا دارو نال، ٹکی گولی نال کم ٹھیک تھی ونڄے، ہے نا سئیں؟ اوئے میاں انصاف چا کرو، بیماریاں ختم۔ عدل چا کرو، جھیڑے ختم۔ جیڑھے ویلے عدل کریسو، رولے ختم۔ میݙی ڳالھ تے اعتبار نہ کرائے، اللہ دے قرآن دیاں پنج آیتاں سݨائی ٻیٹھاں، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دیاں پنج حدیثاں سݨائی ٻیٹھاں۔ تہاکوں اللہ دے قرآن تے یقین کرݨا چاہیدا ہے۔ جیڑھا بندہ زمین تے عدل کرے، انصاف کرے، اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیندے۔ میرے ݙیکھاں ذرا۔ روم وچوں بندہ آیا، قاصد آیا مدینے، بھئی حضرت عمر کوں ٹکر آواں، مل آواں۔ مدینے آ کے پتہ کیتے سئیں، تہاݙا امیر المومنین حضرت عمر رضی اللہ عنہ کتھاں ہن؟ میکوں کم ہے، انہاں نال ملݨا چاہنداں۔ ڳالھ بڑی سݨݨ دی ہے۔ انہیں کہ اے ایویں ونڄو پئے ݙیکھو کتھائیں مل ویسن۔ حضرت عمر ہے 22 لکھ مربع میل دا حکمران، نہ کوئی محل تے نہ کوئی مطلب پولیس تے نہ کوئی اڳوں پچھوں، کیا خیال ہے؟ ہیں؟ سبحان اللہ۔ اتھاں تے ایم پی اے کنے پہلے ساݙا او وݙیرا نہیں جھلیندا جیڑھا ایم پی اے نال دعا خیر دی آکھی ٻیٹھے۔ اے ساݙی رت پیتی ویندے۔ او تے جݙاں پیا ٹکرسی، پہلے ہی ساکوں بھا لا ݙتی ہے۔ چلو اللہ خوش رکھائے ہوئے میاں۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ ایݙے ݙیکھائے ذرا۔ تے پتہ ودا کریندا۔ ہک بندے کہ او خیر ہے، اوں آکھیا سئیں میں روم وچوں آیا ہاں تے میں امیر المومنین کوں مل۔ انہیں کہ ایویں ونڄ پیا، ݙیکھو میݙو ذرا، ایویں ونڄ پیا سامݨے درخت دے تلے، او سامݨے، او سامݨے، سامݨے ݙٹھئی جیڑھا بندہ پتھر کوں سرہاݨا بݨا کے ستا ہویا ہے، ایندا ناں امیر المومنین عمر ہے۔ اللہ دی قسم ہے، کلیجہ پھٹدے۔ حوالے دا میں ذمہ دار ہاں۔ سرہاݨے دی جا تے پتھر، پتھر دی ٹیک لا کے امیر المومنین ستے ہوئے ہن۔ میں مذاق نہیں پیا کریندا، اے او ہستی ستی ہوئی ہے جیڑھی زمین تے رائے ݙیوے ہا، اللہ عرش توں قرآن چا بݨیندا۔ قربان نہ تھیواں عمر تے۔ پتھر دی ٹیک لا کے ستے ہوئے ہن، تے نندر ہن تے سکون تے آرام دی نندر پئے کرن۔ اے جیڑھا بندہ آئی، اے جیڑھا آیا ودا آئی، اے آیا جو ہے، آ کر کے ایویں ݙٹھے سی تے آکھݨ لڳے، یا عمر عدلت فأمنت ونمت۔ عمر، ساݙے وݙے وݙے بادشاہ مخمل دے بستریں تے وی نندر نہیں کر سڳدے۔ پتھریلی زمین تے پتھر کوں سرہاݨا بݨا کے ستے پئے ہو۔ میں قاصد آں، ایلچی آں، میکوں تجربہ ہے۔ میں اڄاں تہاکوں ملیا نہیں، تساں ستے پئے ہو، لیکن میݙا عقل کم کریندے۔ عدلت فأمنت ونمت۔ لڳدے تساں اپݨی حکومت اچ اپݨی رعایا نال انصاف کریندے ہو، تہوں اللہ نے تہاکوں امن وی ݙتے تے اللہ نے نندر وی عطا کر ݙتی ہے۔ آہدن چاچا اتھیں چوک اچ ٻاہروں کھٹڑا گھت کے سم ڳئیں، ݙر بھو کائنوی؟ چاچا جواب ݙیندے، اساں کہیں دا کیا وڳاڑیے؟ نہیں سمجھ آئی تہاکوں؟ نہیں سمجھ آئی؟ اساں کہیں دا کیا وڳاڑیے جو ساکوں کوئی کجھ آکھسی؟ قرآن میݙے ہتھ اچ ہے۔ اوئے مارکا، میں ٻہوں وݙی ڳالھ پیا کریناں، اللہ میکوں وݙی ڳالھیں کے بچاوے، میں چھوٹا بندہ ہاں، ایݙے قرآن میݙے ہتھ اچ ہے۔ اللہ دی قسم چا کے آہداں، جیڑھا کہیں دا کجھ نہ وڳاڑے تے انصاف کرے، اللہ پاک دے بندے تاں دور دی ڳالھ ہے، اوکوں کتے ہی نہیں بھونکدے۔ رہ پنجے ونڄ، اوکوں جانور ہی نہیں ݙریندے۔ نہ اوکوں نانگ ݙریندے، نہ اوکوں دنیا دے غلیظ جانور ݙریندن۔ اللہ اوندی زندگی اچ سکون عطا کر ݙیندے، بغیر کہیں خطرے دے، بغیر کہیں خوف دے او ودا ہوندے۔ اللہ آہدے اساں اوندی حفاظت وی کریندے ہیں، اوکوں امن وی ݙیندے ہیں۔ کیوں؟ کیونکہ اپݨی سوچ اچ، اپݨے کنٹرول اچ عدل اختیار کیتی ودے۔ جیڑھا عدل کرے، اساں اوکوں ول سکون وی ݙیندے ہیں، نندراں وی عطا کر ݙیندے ہیں۔ سمجھ آئی یا نہیں آئی؟ سمجھ آئی یا نہیں آئی؟ حضرت عمر انصاف کیتے یا نہیں؟ آکھیا نہیں، اگر میݙے دور حکومت اچ دریائے دجلہ دے کنارے تے کتا تریہہ کے اگر مر ونڄے نا، تاں میں مسئول ہوساں، جواب دہ ہوساں اللہ کوں۔ میں کوشش کریساں کہ میݙے دور حکومت اچ کتا وی تریہہ کے نہ مرے، کتا وی تریہہ کے۔ تے جیندے پتر دے ظلم کنے پیو چڑھدا مر ونڄے، اوندا کیا حال ہوسی؟ تے جیندے پیو دے چوڑھے کے دھی مر ڳئی ہے، اوندا کیا حال ہوسی؟ اساں تے کہانیاں رچائی ودے ہیں۔ انصاف کیتا کر۔ چھی آیتاں سݨائی ٻیٹھاں، احادیث سݨائی ٻیٹھاں، پنج فائدے حدیث وچوں ݙسی ٻیٹھاں، قرآن پاک دی آیات ہے۔ ساریاں دا خلاصہ ہے، کیا کرݨا چاہیدا ہے؟ اچا جواب ݙیو، سارے جواب ݙیو، ٻولو یار، کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ آہدے جیڑھے ویلے انصاف کریسو، میں سارے مسئلے حل کر ݙیساں۔ میرے نبی کریم علیہ السلام دا ہک صحابی آئے، آخری بات ہی وی تے بات ختم۔ آ کر کے آہدے، اللہ دے نبی، میں اپݨے ٻال کوں ہدیہ ݙیوݨ چاہنداں، تاں میری گھر والی ضد کیتی کھڑی ہے کہ ہدیہ ݙیوݨ دے ٹائم اللہ دے نبی کوں گواہ بݨا۔ عمر کئی ݙے ݙیکھو، نعمان بن بشیر ایں جوان دا ناں ہے۔ کیا ناں ہے؟ آہدے، اللہ دے نبی، میں اپݨے ہک ٻال کوں ہدیہ ݙیوݨ چاہنداں، تحفہ، تے میݙی ذال آہدی ہے، نبی سئیں کوں کیا بݨا؟ ایݙے ݙیکھو اندرا۔ آپ نے فرمایا، ٻال اوہو ہکو ہی وی یا ٻئے وی نی؟ اوں آکھیا سئیں ٻئے وی ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ، اللہ حیاتی رکھنے۔ اچھا، اے ݙسا، اے ہدیہ ہک کوں ݙیندا پئیں یا ساریاں کوں ݙیندا پئیں؟ آہدے سئیں ہک کوں ݙیندا پیاں۔ مارکا سݨدے ٻیٹھے ہو؟ کئیں کوں ݙیندا پیاں؟ میرے خیال ساݙے آلا کم کیتس۔ نہ، نہ، ساݙے آلا کیتس۔ نہ، نہ، اساں حاجی ہیں وت۔ آکھیا سے دھی وی ݙتی سے، وت جہیز ہی ݙتے سے، وت زمین ہی ݙیوں، مولوی صاحب، وت توں ہی وت ترٹ مچائی ودائیں۔ ایویں یا کائنا؟ میں تاں کݙیں نہیں ݙتی، آہدے اساں نہ ݙیندے ہیں نہ گھندے ہیں، پیو ݙاݙے کولوں ایویں آندے پئے۔ کئی مارکا پہلے کنے سوچ سمجھ کے رشتے کریسن اتھائیں، ݙیسن اتھائیں، گھنسن اتھائیں، بھئی اݙو والا ورثہ اتھائیں راہوے، ایݙو والا ورثہ اتھائیں راہوے۔ بھئی سودا ایویں تھیا راہوے۔ ٻئے پاسے ݙیندے ہو تاں سر زور کوں نہ ݙیوائے۔ آپ نے فرمایا، ہک ٻال کوں، آہدے، اونویں تے مولوی صاحب میں، اچھا، کیڑھا جوان ہے جیڑھا جیندیاں کائنی ونڈی ٻیٹھا؟ تے ایں کولوں پچھو، بریلویاں کولوں ہی پچھو، دیوبندیاں کولوں ہی پچھو، اہل حدیثیں کولوں ہی پچھو، کیڑھی کتاب وچ لکھیا کھڑے جیندیاں اپݨی جائیداد تقسیم کرے؟ کتھاں لکھیا کھڑے؟ کئیں تیکوں اختیار ݙتے؟ آہدے بس اونویں تاں پتہ ہے ساݙی وت ہے اخیر۔ ولا کئی جیندیاں تقسیم کرݨ والیاں کوں روندا ہی ݙٹھے سے۔ آہدے مولوی صاحب ہتھ کپ ٻیٹھاں جیندیاں۔ سݨیے وے کݙیں؟ ہتھ کپ ٻیٹھاں، ہݨ لبھدے نہیں، لفٹ نہیں ݙیندے۔ ورثہ ہوندی او جائیداد ہے جیڑھی مرݨ دے بعد بچی پئی ہووے، او اولاد تقسیم کرے، بس ڳالھ ختم۔ امام شوکانی رحمہ اللہ آہدن، حضرت علی پاک دے کٹھے ہامی، قبرستان وچوں گزرے، اے قاضی شریح، سوری، قاضی شریح آہدن، حضرت علی پاک دے کٹھے ہاسے، قبرستان وچوں گزرے۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، اوئے قبریں آلیو، تہاݙے مکانیں اچ ٻئے مارکا آباد تھی ڳئن، جیڑھی جائیداد چھوڑ آیو، او تہاݙے پتریں اچ تقسیم تھی ڳئی ہے، تے تہاݙے پتر وی چنڳے چنڳے گھریں اچ آباد تھی ڳئن۔ ساݙے کولوں ایہو حال احوال آ، تساں ݙیو آ کوئی حال احوال۔ ول قاضی شریح آہدن، میں چپ ہامی۔ حضرت علی میکوں ݙیکھ کے آہدن، قاضی صاحب، اگر انہیں کوں الاوݨ دی طاقت ہوندی، دھاڑ مار کے آکھے نا، علی، ساݙا سفر دا زاد راہ مک ڳئے، ایہو زاد راہ تاں بھجواؤ۔ ساݙے سفر آخرت دا ساز و سامان مکا ڳئے ہیں، ایہو تاں بھجواؤ۔ آخرت دا سامان کٹھا کرݨا ہا، اساں اپݨے ہتھیں نال اپݨی آخرت دا سامان مکا چھوڑیے سے، ضائع کر چھوڑیے سے۔ چھوٹا پیارا ہا، اوکوں ڈھیر چا ݙتی سی، وݙا ذرا تھوڑا کھورا ہا، اوکوں ککھ نہیں سی ݙتا۔ وت وݙا پیارا ہا، اوکوں ہر شے چا ݙتی ہے، چھوٹا ذرا کھورا ہا، چل وے توں۔ تیکوں کئیں اختیار ݙتے؟ کیوں ظلم کریندے ہیں؟ کیوں انصاف نہیں سے کریندے؟ جیڑھا بھیݨ دا حصہ ہے، بھیݨ کوں ݙے، جیڑھا بیٹی دا حصہ ہے، بیٹی کوں ݙے۔ جے ہک پتر کوں ݙیندا ہی پئیں تاں ساریاں کوں ݙے، تحفہ سمجھ کے، تھوڑا حصہ ݙے ساریاں کوں برابر دا۔ کائنا۔ نبی کریم علیہ السلام فرمائے، سارے ٻالیاں کوں ݙیندا پئیں؟ آکھیس کائنا۔ ایݙے ݙیکھو ہاں، اے میرا جملہ ضائع نہ کرائے۔ میرے نبی سئیں فرمائے، نعمان، جیویں آئیں اونویں ول ونڄ، میں آمنہ دا لال ظلم تے گواہ نہیں بݨدا۔ چل شاباش ونڄ، میں ظلم تے گواہ نہیں بݨدا۔ ہک ٻال کوں تحفہ ݙیندا پئیں، ٻنہیں کوں نہیں ݙیندا، اے ظلم ہے۔ اے بھراویں اچ لڑائی اوں ویلے تھیسی، جیلے وݙا کھنگر نا انصافی کریسی ٻالیں نال۔ اے اولاد پیو ماء دے خلاف اوں ویلے تھیسی، جیلے ابے اماں کے زیادتی تھیسی اولاد نال۔ زیادتی نہ تھیوے، نا انصافی نہ تھیوے، تے اللہ دی قسم ہے، کݙاہیں خرابہ مچدا ہی نہیں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ اساں ساریاں دے مسائل آسان کرے، ایں مسجد کوں اللہ آباد کرے، علماء کوں اللہ جزائے خیر ݙیوے، تہاݙی اللہ حفاظت کرے، مسجد دی انتظامیہ دی محنت اللہ قبول کرے۔ محترم ساݙے بھائی مولانا قاری عبدالشکور اثری صاحب غازی پور والے، اللہ انہاں کوں وی جزائے خیر ݙیوے۔ مولانا عبدالاحد صاحب، مولانا قاری ابراہیم صاحب، مولانا سمیع اللہ صاحب، مولانا عرفان صاحب، قاری اسماعیل صاحب، ماشاءاللہ بڑے بڑے دوست علماء تشریف فرما ہن، ساریاں دا شکریہ۔ تساں میݙے محسنین بزرگیں دا وی شکریہ، اور ایویں ہی قاری الیاس صاحب میرے ملیاں وچوں۔ اللہ جتنا لوگ دی حاضری قبول من الظالمین۔ یا اللہ جو مسلمان بیمار ہن شفا عطا فرما، جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما، جو پریشان حال ہن پریشانیاں دور فرما، للہیت نصیب فرما، خلوص نیت نصیب فرما۔ یا اللہ اساں سارے لوگیں دے مسائل آسان فرما۔ مولانا عبدالاحد محمدی صاحب دی طبیعت علیل ہے کجھ ݙینہواریں توں، سارے دل نال آمین آکھسو۔ یا اللہ حضرت قاری صاحب کوں مکمل شفا عطا فرما۔ یا اللہ جیڑھے جیڑھے لوگ بیمار ہن، پریشان حال ہن، توں ساریاں کوں بہتر ڄاݨدا ہیں، اللہ سب کوں شفا عطا فرما۔ یا اللہ جنہاں دے وݙیرے، والدین، ماں باپ، بزرگ ایں دنیا توں چلے ڳئے ہن، سب دا آخرت دا سفر آسان فرما۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ یا اللہ ساکوں عدل انصاف کرݨ دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اپݨی اپݨی جگہ۔